السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ تہاکوں خوش رکھے، شاد و آباد رکھے۔ میں ہاں تہاݙا دوست لیاقت علی خان قرئی، تساں سارا ݙیہدے پیو یوٹیوب چینل ببلو ولاگ 666۔ اچھا سئیں مارکا، ڳالھ ہے جو وݙے آہدے ہن جو بھئی قصہ کرݨا چاہیدا ہے، محفل مجلس کرݨی چاہیدی ہے۔ سردی دا موسم ہے، رات کوں کٹھے تھی ویندے ہن، وݙے بھا چا ٻلیندے ہن، مچ چا لیندے ہن، علاقے دے رشتے دار سارے کٹھے تھی ویندے ہن، نوجوان کٹھے تھی ویندے ہن، ہمسائے کٹھے تھی ویندے ہن، رات کوں مجلس کریندے ہن، محفل کریندے ہن، ٻہہ تے کو ڳالھیں کریندے ہن، بہترین زبردست ڳالھیں کریندے ہن۔ تے قصہ میں سݨیا، مختلف قصے میکوں یاد ہن۔ تے ہک وݙے جیڑھے نا قصے کریندے ہن، تے میں ہک تھوڑا جیہا قصہ تہاکوں سݨینداں۔ واہ واہ ہے اللہ بادشاہ ہے، کاغذاں دی ٻیڑی ہے، مکوڑا ملاح ہے، لوک چڑھدے پن اساݙی صلاح ہے۔ تپاشیں دے انبار ہن، کھاوݨ آلیں دے کال ہن، کویلی ستی پئی ہے، اٹھ سراݨا ݙتی پئی ہے، اڄاݨی آہدی ہے سراندی جھکی پئی ہے۔ تساں جی کرو تے میں قصہ دا منڈھ کھولاں۔ جیویں جی نال تے دشمن مرنی ہاں دی پیڑ نال، ایویں نہ مرن تاں مرن سکی ہریڑ نال۔ ہک ہا بادشاہ، بادشاہ تاں اللہ ہے، او زمین دے ٹکڑے دا بادشاہ ہا۔ اڳے سئیں بادشاہ ہوندے ہن نا جیڑھے، او رات کوں سفر کریندے ہن، گشت کریندے ہن، علاقے دی ساری روٹین ݙیہدے ہن۔ اچھا سئیں، بادشاہ رات کوں جو نکتا ڳیا جنگل دے وچ، تے جنگل دے وچ اڳے واش روم کائنا ہوندے ہن، باتھ روم کائنا ہن، تے عورتاں جیڑھیاں واش روم جیڑھا ویندیاں ہن، او جنگلیں دے وچ ویندیاں ہن۔ ترے عورتاں ڳن جنگل دے وچ، ٻیٹھین چھاں، گپ شپ کریندین ٻیٹھیاں، تے نال بادشاہ جو گزرے تے آواز آئی ہے جو بھئی عورتاں کیا گپ شپ کریندیاں ٻیٹھن۔ او لک تے سݨ کھڑا۔ لک تے سݨیوس جو بھئی عورتاں آہدیاں کیا ہن، گپ شپ کیا کریندیاں ہن، کیونکہ عورتیں دی عادت ہے، تݨی جتھ ٻہن، شادی تے ونڄن، فوتگی تے ونڄن، جتھ ٻہن، انہاں دی عادت ہوندی ہے گپ شپ کریندیاں ہن، حال وال لازمی ونڈیندیاں ہن، بھلے کیوں نہ او واش روم والے پاسے ٻیٹھیاں ہوون، جنگل اچ او ٻیٹھیاں ہن، ٻوٹے دے وچ وٹ اچ ٻیٹھیاں ہن چھاں۔ تے ہک جیڑھی عورت ہئی، او وقت دے قاضی دی دھی ہئی۔ ہک جیڑھی غیر مسلم ہئی، کراڑی ہئی، یعنی کہ کراڑ دی دھی ہئی، تے ہک جیڑھی ہئی، او کنواری ہئی، شادی شدہ کائنا ہئی۔ تے عورتیں آپت تے ڈسکس کیتی، مسئلہ ہک ٻئے کوں آکھیونے، ہک بھئی چس کیا دے وچ ہے؟ عورتاں ہک ٻئے پچھن چا جو چس کیا دے وچ ہے؟ ہک تکے تکے اٻالی عورت اٹھی تے اوں جیڑھی کنواری ہئی، اوں آکھیا جو ڳالھ ہے، جیڑھی چس شادی اچ ہے، او کئی شے اچ کائنی۔ اوں آکھیا، واہ، زبردست، اے تاں ڳالھ واہ جو کیتی توں۔ ٻی جیڑھی ہئی، او اٹھی پئی، جیڑھی کراڑی ہئی، اوں آکھیا، جیڑھی چس گوشت اچ ہے، وݙے اچ، ہݙی اچ، اوجھی چس کئی شے اچ کائنی۔ بادشاہ پریشان تھیندا رہ ڳیا جو بھئی تعارف کرینے، ہک عورت کنواری ہے، او آہدی ہے جیڑھی چس شادی اچ ہے، اوں اچ کائنی، جیڑھی ہے غیر مسلم گوشت کائنی، وݙا کھمدا ہے، او آہدی ہے جیڑھی چس گوشت اچ ہے، وݙے اچ تے ہݙی اچ ہے، اوں اچ کئی شے کائنی۔ ݙوجھی ڳالھ ہے جیڑھی تریجھی ہئی قاضی دی دھی، او آکھے جیڑھی چس شراب اچ ہے، ہوندے وچ چس ٻئی کئی شے اچ ہے ہی کونا۔ مڑی پریشان تھی ڳیا بادشاہ، اوں آکھیا وت اے نویں ڳالھ سݨ گھدی ہے تے جو ہک قاضی دی دھی ہے، ہک نیک نیت بندے دی دھی ہے، انصاف والے کرݨ والے بندے دی دھی ہے، تے او آہدی ہے جیڑھی چس شراب اچ ہے، او کوئی شے اچ کائنی۔ اے عجیب ڳالھ ہے۔ او بڑا پریشان تھی ڳیا سݨ سݨ تے، اٹھیا تے آیا پئے۔ رات کوں اونکوں بڑا صدمہ لڳا، اونکوں غصہ لڳا، اونکوں کاوڑ لڳی۔ رات کوں آ تے آ ڳیا، ستا نہ، سویرے سویرے جاڳدا رہ ڳیا۔ اونکوں تاں پتہ لڳ ڳیا جو فلاں عورت کیڑھی ہے، فلاں عورت کیڑھی ہے، او ٻی عورت کیڑھی ہے۔ اوں سویرے سویرے اٹھیا، اپݨے ہوں ملازم کوں، ملازم آکھو، ہوں دور تے کارندہ آکھو، اوں آکھیا، وے فلاں فلاں عورتیں کوں ونڄو تے گھن آؤ۔ اچھا سئیں، او عورتیں کوں گرفتار کر تے گھن آئے۔ تے جیویں جو عورتاں ݙٹھا نا، اوں آکھیا، ٻیلی شک ہے جو رات آلی ڳالھ جیڑھی اساں کیتی ہاسے نا، بادشاہ لڳدے گشت کریندا ہا تے اونکوں پتہ لڳ ڳئے۔ تے اوں بادشاہ کوں ݙٹھوس تے بادشاہ کوں آکھے جو بھئی انہاں کوں ونڄو گھن آؤ عورتیں کوں۔ عورتاں جو آیاں تے ہک آکھݨ پئے ڳئی بادشاہ کوں، اڑی بادشاہ او ہیڑی او ہے۔ ٻی آکھے کائنا، او ہووے ہا تاں او ہوونس ہا۔ ٻی تریجھی آکھے کائنا، کئی کئی ایویں ہوندن۔ اوں آکھیا، بھین چود پتر، اے ہک نویں ڳالھ کر ݙتی ہے۔ ہک آکھیا، بادشاہ او ہیڑی او ہے، ݙوجھی آکھے، کائنا او ہووے ہا تاں او ہوونس ہا، تریجھی آکھے، کائنا اے موݙے ہوندن۔ بادشاہ پریشان تھی ڳیا، اوں آکھیا، ڳالھ اے، رات آلی ڳالھ بعد اچ تہانوں پچھاں، ہݨ ݙسو جو کیا آکھیا وے؟ ہک بادشاہ، اوں آکھے، بادشاہ سلامت، گناہ معاف کیتا ونڄے، جو اے ہک عورت تیکوں آکھے، بادشاہ ݙاند ہیڑی ݙاند ہے۔ ݙوجھی آکھے، کائنا ݙاند ہووے ہا تاں سنگ ہوونس ہا۔ تریجھی آکھے، کائنا موݙے ہی ݙاند ہوندے رہندن۔ اوں آکھیا، واہ بھئی واہ، اے عجیب ڳالھ ہے۔ چلو، اے معاف ہے تہاکوں، تساں معافی کیتی آوے۔ ݙوجھی رات والی ڳالھ ݙسو جو کیا ہے؟ ہاں بھئی، توں تاں ہیں قاضی دی دھی، توں کیویں آہدی شراب وچ چس ہے؟ اوں آکھیا، بادشاہ سلامت، گناہ معاف کیتا ونڄے، جو بھئی میں ݙٹھم جو ہک ہمسایہ ہا، او شراب پیندا ہا۔ اونکوں ایندا مقصد اتنی چس آئی ہئی تے شراب پیندا ہا، یعنی کہ اوں خدا دا احکام وی نہ منیوس، اسلام دے نہ منیوس، اولیاء دا نہ منیوس، ولی دا نہ منیوس، عالم دا نہ منیوس، کہیں دی ڳالھ نہ منیوس تے اوندے باوجود ہی شراب پیتوس۔ یعنی کہ ہوں ساری دنیا کوں ختم کر تے اوں شراب پیندا رہ ڳیا۔ ایندا مقصد ہے اونکوں چس امدی ہئی تاں او پیندا ہا۔ ݙوجھی عورت کوں اٹھا کھڑایا بادشاہ، اوں آکھیا، بھئی توں ݙس عورت، توں تاں کنواری ہاویں، تیکوں کیویں پتہ جیڑھی چس شادی اچ ہے، کوئی شے کائنی۔ اوں آکھیا، بادشاہ سلامت، گناہ معاف کیتا ونڄے، جو میݙی ہک ہمسائی ہئی، سہیلی ہئی، اوندی شادی تھی ڳئی، تے اوندی شادی جو تھی ڳئی، او اپݨے میاں نال بڑی فٹ رہ ڳئی، سیٹ رہ ڳئی۔ سال بعد اوندا بچہ پیدا تھیا، اوندا دھاڑاں عرش تے ڳیاں۔ تکلیف تھی، اونکوں سول لڳے، اوندا بچہ پیدا تھیا۔ او میں سمجھم جو بھئی اتنی ایکوں تکلیف تھی ہے، اڳلے دفعہ اے بچہ پیدا کائنا کریسے۔ او 40 ݙینہہ بعد گزریا تے او ولا عورت نال سیٹ تھی ڳئی۔ اوندے بعد اوں ٻیا بچہ پیدا کیتا، اوں ٻیا بچہ پیدا کیتا، ست بچے اوں پیدا کیتے۔ یعنی کہ میں محسوس کیتا جو ایندا مقصد ہے جتنی تکلیف تھیوے، جیڑھی چس شادی اچ ہے، او کئی شے اچ کائنی۔ ݙوجھا نمبر اے۔ اوں آکھیا تریجھے، ہاں بھئی، تریجھی عورت توں ݙس، توں تاں کراڑی ہاویں، تساں تاں گوشت کھمدے کائنی۔ اوں آکھیا، بادشاہ سلامت، گناہ معاف کیتا ونڄے، اساں واقعی گوشت کائنا سے کھمدے، لیکن ڳالھ ہے جو گوشت اچ جیڑھی چس ہے، او کئی شے اچ کائنی۔ انسان کھمدے، ہݙی چا سٹیندے، اوندے بعد کتا چا چیندے، کتا کھا کھا تے سٹ گھتیندے، اونکوں کاں چا چیندے، کاں کھا کھا تے سٹ گھتیندے، اونکوں کویلیاں چا چیندن۔ ٹھیک ہے نا؟ اوندی لذت تے چس اوندی ختم نہیں تھیندی ہݙی دے وچوں۔ میں تاں کائنی کھمدی، میں روٹین دی ڳالھ کیتی جو بھئی انسان کھمدے تے اے معاملہ ہے۔ اوں آکھیا، بادشاہ سلامت، چلو گناہ معاف کیتا ونڄے تہاکوں، چلو اچھی ڳالھ ہے، اگر تہاکوں بری ڳالھ ہووے تاں میں تہاکوں پھاسی لٹکا ݙیواں، تہاکوں پھاہے ݙے ݙیواں۔ ٹھیک ہے سئیں، اچھی ویڈیو ہمسے تے نویں جیویں ویڈیو ہمسے، قصہ تہاکوں سݨویسوں تے ول تہاکوں ݙکھیسوں۔